بولا او بولا بات بولا بعدنا. چه تکلیفی انتی منا چه تکلیفی بی تی گنڈی براس کو جائیں آرن آکو ابو جت نبراس چوم نیز آگا لٹ دا بو نون نمبر اب جانی الو اولا اوشی کی تفران لٹ داتا ہاں صحیح صحیح آئی برتا کوشی کا لٹ نہ داتا تچم نی دلا رکشت منا چی خبر شی دستا گیت شی بھری جنی نی ہاں تا چی گپی جنے ایسی ہمیں چی مر رہی ہے ہلو ابا شما کدائی اب جانے تمہنا کائی پہ پہ ٹیم ماں شما چم نا زلیل کرتا بولا بچ تا بیدنا بس منا تو صحیح انتظار کرت کم میں بولا بچ تا ایدن بیا ایک اعلان مبتی گونڈے براسا ہو آیا شتا کوچے گا تا چوئی ورکن یہ بزور کیلائیں بور اشان پر پچکن چغل دے منگ دری نا سائی سا جی گو پچکن بور کیلائیں چغل دے انچو جفتا انچو جی گوما دکا جفتا ہی مزیش نی او نو بولا بچ تا کیلہ نوارتا آنا با مغارتا تنگو پچ کمبور کیلہ چگل دے کیلہ شفری چگل شدی پڑتا اللہ جند یہ پچ کازم بیوے اما بیا منتر کو کیلہ بور پچ کان چگل دے تمج پچکان وارتا گنو اللہ پر توا دے بولا بچ دو تی دیمائیں گو گتش ہم زار نہ ہوئے یہ نندہ کے طریقے ہی دیمائیں گو گن ترے گپ پیوشی چی گوش بچ سسند میں سنگت تی آئے گئیں بیٹے میں تم میں مہمان ابید گڑا آئے گئیں نسار ابید ارکا دی آت جو آن خزمت تشکن پرے با کیٹے تا آ رہے امیش امیش آتا سار بوتا برا دروازہ کا پچکن مہمانم بیرتا برا برا بچا لا بس سچی گو شو سند پندو کائے گئے بیزت شکو گل لینے شو ہاں چی السلام علیکم ادا چی ادھا ماتے مہمان آبا چون تم نہیں مہمان ہے نیو پسا کو ایک پنڈو کیا میں دے پرا زلیل کر پرا بیزت کر پرا گل لینے درا تو چی آتا گئے کمارا بھل ابا ماتا کر نا پسا کو اشار زلیل کر ٹیٹ بیزت کر میلے آگا تے زیادہ جندے وشتا تے گڑ گڑ دیتا کرنی تی ٹانگان تباری کارین اور آن تی کرایا ہم پولین اور مطر بسے چیر بندین پشتا اور عشق چٹا مضبوط کرنی سیدھا مو دے مدی او تی شاہ رہے پیسے نہ ختم کرتا میں شاہ رہے تاتا پنڈا گئے نی پنڈو منا کمرا بل تبرا من تای براسا چی زائی نی انسانی جنی چی بلائی مہانا بابا پریشان ہے تو براسا نمبر ابھی جن سندھا کہے ماں عزت تے دیں تے ہدا مارا بھیزت کم اللہ مہمان اب بھیزت کو انچ کر لیں تو ٹیٹ زلیلوں کو ٹیٹ بھیزت کو کر لیں تو چپ
امنی براسے کنا کو سندے اڑے مہمان ہی مطلب کو مہمان ہی تو کو سندے پنڈو کی کلی نم گلی تم تے جارہی ہے بربت وی تم نہ چ ذلیل کرتا چم نے دماغ خراب ات کرتا نو ہم تم نے مواتری براسے مردوں میں ناراض ابھی خوشی ہمیشہ پرما کرتا بھائی مزاج کی چٹی سادہ کی نہیں شتر گپ مپ گشتہ معاف کرے تم نے براہ سے منائے رکھو یہ گونڈ گونڈے چیزہ بیا لگا یہ ہر کار اب کو الٹا آئی کہیں شی دماغ اچھا ماں خوش تھی منہ زالے شیشی کی لگ ماں کہیں شی جند سادہ کی بیا براون براون کی سامنے کرتا بیا براون آئی چیزہ نہ کہا انچہ جوانے بیا رکھا نہ کہا یہ بیماری ہے بیا براون کی پتہ گا پتہ کو کرو مکم بیا بیا تو پچی اوتر سا گا جی ہمیشہ آئے گا دا آئے گا برو برو اتا گلا خدا حافظ منا کاری پتہ کو جارو تم نند یہ گنو کی شیر قطن سیل مکہ شی دماغ جوان نند بولا بچ دبر پر مہمان بالشتے شک سے دبیر جلدی بسا چیو مہمان اشتی بیر ادھا لافظ اما کجا تا مہمان دلار کشی چیتا اورتا ابا تا ناکو پر مہمان اشتی بیر منگو بالش دی بیر شبر دور دے ادھا بارے منی سرا ٹھوکی نہ ٹھوکی تھی سرا تب اگی جی میئے مطلب ٹھوکی بل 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 شبر دور دے تب مہمانی دے لارا کرشت سالے سرے اب مہمانی کے ہمیں ششمہ زلیل کرتا رن دپا منند منند بالش دے نوشہ مو دے بیر ادھا مارا وان کے تھی دا منی سرا ٹھوکی نہ ٹھوکی نہ ٹھوکی بالش دی بیر ادھا بالش تا نہ لوٹا پا بالش تنہ لوٹا من اس نے نچھا ٹھوش کبھی بھی تنہ بالش تنہ لوٹا ماں سنگی برا برا شکس میں ماں سائیں برا ہوں ترہ مرو چی خارانی علاقہ ہے پیشہ داری انچے انچے جوان جوانے علاقہ ہیں جاگے ہیں ترہ بری بازار اتر گردینی ادھا تھے گا پہ جوانے نس بلے ماں شاہ سپر ہی آتا کہ منی جوڑے پچھستا خازگی ہیں یہ انکسے مسئلہ ہی نہیں نو من بولا رہا توارکنی شاہ شودی بولا بچ بیا دنا ادھا ایشیا بولا ما گو ایشیا بگو بھلا یہ منی واسطے بھلا ہے اے سادہ گی نشیشی گپا ما جڑ منی تواری کی نتی یہ کارا ہے کن آبا بولا بچی مہمان ایک جوڑا ہے پوچھس برف شودش صاحبش کا مر ہوں بازار چکر ہی جانا پدک آیا صحیح ہے برف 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 دانیال سائی نمہ علاقت رچون لگت ماشاءاللہ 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 داش میں خاران اشار باز برادار اشار بازار مازار منتر مجھ جائیں گردین ادھا تو چیزی محسوس کرنے گئے بھوئی دانیال سائی نمسائی کے ممسائی کے کونے پچھے یا ویری ربڑی چیزی سوتا اشاری دنے یوڑے وڑا بھی تبیا با Thank you.
اولای چیان ابتا نگو میمان خازگین پچم سوچش منتر گو پچانی پشو دانو بیوز میمان چوکت که پچی گوننے اما چوکت اگو خازگین پچم سوچ میں سوتا ادا سائی میزا تھی بوبا تھی بولا ہاں میں پچانا سوتا بولا نو مچھے گو رکھنا با مچھے گو رہے کنے پچھ توجہ گو رہے کنے لانگ کو پرتا سائی ایک بنین ایک لانگ کی بند گرد شو میں شارا ہوا لانگ کو بنین تم اشا سندھی انا تم لانگ کے بند بولا تم نہ چر رسوا کو میمان ان دیما پیٹ کر پک کنو کیچ پوئے نبی ایشی چا باز میمان ار بیزت کرتا میوڑ منا پچار نی جندی تی عمرے گی ریشام چر چا سپیتا شمیشی وجہ ادھا یہ منتر گو کھے بول آئے نی ادھا یہ بلا ہے بلا اے بلا ایشی مناوہ میوڑ زلیل کرتا اللہ خیر اکا پڑتا جوڑا ہی پچھا گرا پا دبری ہیں آئیو ری ماں Ha ha ha!